السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اظہر ولاگ۔ تے دوستو، اڄ اساں گابا وچ تہاکوں تماشا ݙکھیسوں۔ اصل ڳالھ ہے، ساݙا مال ہے دریا والا، ٹھیک ہے، چرݨ والا، کیونکہ اے جنگلی مال ہے، جنہاں اے گھر والا کائنی، جیویں گھر ٻدھا پیا ہوندے تے کوئی اے ٻہوں ہوندے، شریف ہوندے، اے ٻہوں گندا مال سارا، جیڑھے گھن ویندے نا، انہیں کوں پتہ ہے۔ تے وپاری آکھن نا، ساݙی ذمہ واری سارا کجھ تے اساں ݙے رہنا ہے با، ساݙا کم ہے، اساں جیویں گھن ونڄو۔ تاں اساں کہ چلو گھن ونڄو، ول ݙیکھو پئے۔ تاں ول ہݨ تہاکوں دوستو، تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں کہ او کیویں گھن ویندن۔ تاں یا تاں ول گابا شریف بݨیا ڳیا پیا۔ تاں اگر تساں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، چینل سبسکرائب کر گھنو تے ول کریندے ہیں ویڈیو شروع۔ السلام دوستو، اے ساݙا گابا ہے، ݙیہدے پئے سو۔ بڑا خوبصورت گابا ہے۔ کیویں؟